خبر و گزارش های امروز 4 می رو از استودیوی رادیو آزادی از پراگ من شعله گلخوجه معرفی میکنم. سلام. امروز در برنامه مقامات تاجیکستان میگویند قراری عفو مهاجران کاری تاجیک در روسیه بیش از 102,000 نفر را فرا گرفته است. در بینای کاخ باربد دوشنبه با هدف ترغیب مالی 3 سال تاجیکستان نمایش و فروش محصولات برگزار شد. برخی ساکنان از این نمایشگاه ناامید بیرون آمدند. و ҷангсорои афғон гулбиддин ҳикматёр ба Кобул баргашта дар саҳнаи сиёсии Афғонистон саҳифаи нав боз кард. бозгашти ҳикматёр ба Афғонистон ифтихори мост. умедворем ки ин амал ба Афғонистон сулҳ меорад. مقامات تاجیکستان میگویند قراری عفو مهاجران کاری تاجیک در روسیه بیش از 102,000 نفر را فرا گرفته است. این آمار بر اساس فهرست پیشنهادی مقامات داخلداری روسیه معین گردیده است. بنا به معلومات وزارت مهنت و مهاجرت تاجیکستان در دوام معرکه عفو که 1 ماه ادامه کرد، بعضی از مهاجران حق دوباره ورود به روسیه را به دست آوردند. عثمان علی لطیفی، یک مسئول این نهاد، گفت این شهروندان اساساً برای نقض ترتیب واردشوی و خارجشوی از حدود روسیه عیبدار بودند. 2,000 هم در تاجیکستان هم در روسیه همش در مجموع دور گرفتن. اونایی که در اونجا خودشون رسمی کردگی هستن ما روی خط گرفتگی نیستیم. ما را دقیق نمیدونیم. 258,000 در مجموع بود حاضر، 151,000 دیگر اش محکمه بود. همه همین شهروندان میتونن که با بخش و شعبه ها و ریاست‌های خدمات مهاجرت در تمام جمهوری تاجیکستان که بخش شعبه‌اش هستن در محل‌ها رفته خودشون از من یک سنجیده ببینن که همین راه شده شد یا نه. مقامات روسیه به مهاجران کاری تاجیک غیر قانونی در قلمرو این کشور کار و زندگی داشتند اجازه داد در مدت 1 ماه از 25 مارس تا 24 اپریل سال روان سندهایشان را قانونی کنند. این معرکه تنها به مهاجران داخل داشت که با گذشت چند ماه مکانی بود و باششان رسمی نبود. آنهایی را که با حکم دادگاه‌های روسیه از این کشور اخراج و یا دیپورتاسیون شدند فرا نگرفت. برنامه را ادامه می‌دهیم. مقامات ایران میگویند در ترکیش کانی انگشتی زمستان یورتی ولایت گلستان 35 انگشتکند جان باختند. به نوشته خبرگزاری ایرنا، ترکیش صبح 3 می در عمق خیلی پایان‌تر از سطح زمین در نتیجه جمع شدن گاز متان رخ داده است. شام روز چهارشنبه الکی 21 نفر جان باخته بودند. هنگام ترکیش در کان 80 انگشتکن کار می‌کردند. به قول مقامات 68 نفر مجروح شده است. عملیات نجات ادامه دارد و مقامات امیدوارند که در عمق کان هنوز نفران زنده را میتوانند پیدا نمایند. دیگه نمیشه بری، باید اکسیژن بیاد. اکسیژن نباشه نمیتونه بری آقا. تخمین می شود که شماری از کارگران در عمق 1800 متر بند ماندند، حالانکه صبح 4 می گروه نجات تا عمق 800 متر رسیده بود. ظاهرا نجات دهندگان با وقت مبارزه میبرند، زیرا نرسیدن هوا میتواند باعث مرگ انگشتکنان زنده مانده شود. رو می‌آوریم به افغانستان. گلبدین ҳикматёр سابق سروزیر و یکی از سیماهای دوران جهاد ضد شوروی بعد 20 سال مهاجرت به کابل برگشت. ساکنان کابل او را قصاب نام کردند، زیرا موشکباران‌های پیوسته حزب اسلامی زیر رهبریش در پایتخت افغانستان هزارها نفر را به قتل رسانده است. نگرانی زیاد است که بازگشت این سیاستمدار اختلاف برانگیز کشور را دوباره ناآرام خواهد کرد. ولی این نظر هم است که بازگشت ҳикматёр نمونه آشتی و مصالحه ملی خواهد شد. در کابل طرفداران حزب اسلامی افغانستان با پیشواز رهبرشان گلبدین ҳикматёр آمادگی دیده امید دارند که ملاقات با پرزیدنت کشور اشرف غنی صحیفه نوی را در سیاست معاصر افغانستان باز میکند. ҳикматёр سال گذشته بعد امضای سازش صلح از روی خط تحریم‌های سازمان ملل متحد بیرون شده، هفته گذشته برای اولین بار در یک جمع آمد مردمی در شهر جلال‌آباد ولایت ننگرهار ظهور کرد. ایالات متحده آمریکا و پرزیدنت افغانستان بازگشت ҳикматёр را قدردانی نموده آن را همچون آغاز روند وسیع‌تر صلح با گروه آشوبگر طالبان افغان ارزیابی می‌کنند. بازگشت ҳикматёр به افغانستان افتخاری ماست. امیدواریم که این عمل به افغانستان صلح می‌آورد. سخنگوی حزب اسلامی میگوید که روز پنجشنبه ҳикматёр در قصر ریاست جمهوری با پرزیدنت کشور ملاقات نموده، روز جمعه در ورزشگاه غازی با طرفدارانش دیدار و گفتگو خواهد کرد. این ورزشگاه کابل را زمان طالبان به مکان قتل‌های نمایشی تبدیل داده بودند.
ҳикматёр ки яке аз симоҳои машҳуртарин дар давоми 40 соли ҷангҳои афғонистон буда муддате мақоми сарвазири афғонистонро ба ӯҳда доштааст, дар охири солҳои 90 ба толибон пайваст. шумори зиёди сокинони Кобул аз бозгашти ӯ хушбин нестанд. ҳанӯз мардум хотироти ҷангҳоиដាҳаи 70 ва 70 ҳазор кобулие ки ба хоку хун афтиданд ва солҳои сиёҳеро ки ҳикматёр ва гурӯҳҳои дигар дар Кобул ҷанг мекарданд фаромӯш накарданд. ҳанӯз хонаводаҳои шоҳадо хуни шоҳадоишонро фаромӯш накарданд. лизо ба ин умедворӣ омаданд дар Кобул ки гӯё дар қудрат саҳим шаванд як баҳси ҷудост, аммо ин ки ихтишош бор биёранд ва ин ки боз ҳам саҳнаҳои تاریک قبلی را به ذهن مردم تازه بکنن، این یک عملکرد خیلی منفی است و آقای حکمتیار هیچ وقت به آرزوی خود نخواهد رسید. با شناختی که از آقای حکمتیار دارم، اگر رای پیروزی را در جنگ میدید و منافع شخصیش میتونست از او طریق برآورده بسازه، به صلح راه نمی آورد. ҳамсӯҳбатҳои дигари хабаргузории Reuters изҳор карданд ки бозгашти ҳикматёр ҳеҷ таъсире ба вазъикунонии Афғонистон нахоҳад дошт. واقعیت میخواد که صلح آرامی با طالب و داعش صلح کنه. هیچ چیز یک اصلا نه نفر داره نه نفوذ داره نه کسی است و محبوبیتشان در دست مردم از پیش مردم سلب شده. ҳикматёр мисли президент Ашраф Ғани паштун аст. бисёре аз сиёсатмадорони паштутабор ба бозгашти пешвои ҳизби наҳзати исломӣ назари нек доранд, вале ақалиятҳои Афғонистон мисли тоҷикҳо ки дар ҷамъияти исломии раис ҷумҳурии иҷроии Афғонистон Абдуллоҳи Абдуллоҳ аксариятро ташкил медиҳанд ва ҳазораҳои шиа мазҳаб ишора карданд ки бозгашти ҳикматёр нуфузи паштуҳоро афзоиш хоҳад дод. اشرف غنی با کمال تأسف که امروز ما در شبکه‌های اجتماعی در نظر سنجی هایی که در داخل و خارج افغانستان صورت میگیرد میبینیم که تکیه اصلی و اساسی خود را به مهره های یک قوم میکند که این برای افغانستان در دراز مدت نتیجه های بسیار منفی خواهد داشت. мансабдорони ғарбӣ нигарониҳои аққалиятҳоро беҳуда меноманд ва таъкид мекунанд ки ҳукумати Афғонистон масъули назму субот аст ва бояд бо ҳама гурӯҳҳо мусолиҳа кунад. онҳо бовар доранд ки бозгашти ҳикматёр намунаи хатми душманӣ барои гурӯҳҳои дигар хоҳад шуд. аммо сокинони Кобул ки мушакборонҳои солҳои 90 қарни гузаштаро фаромӯш накарданд, бо нигаронӣ хотирнишон мекунанд ки беҳуда он замон ҳикматёрро рокетёр ном надоданд. вазорати корҳои дохилии Тоҷикистон да корманди Фарберо аз кор озод карда ба 100 нафари дигар барои хароб шудан муҳлат додааст. қаблан Рамазон Раҳимзода вазири корҳои дохилии Тоҷикистон гуфта буд ки сафи кормандони ин вазоратро аз афроди Фарбе ки ҳангоми амалиётҳо дуруст ҳаракат карда наметавонанд тоза мекунад. Умарҷон Эмомалӣ сухангӯи ин ниҳод мегӯяд Фарбе шудани корманди милиса далели ба варзиш машғул набудан аст ки ин камбудии корӣ ҳисоб мешавад. вазорати корҳои дохилии Тоҷикистон қаблан эълон карда буд ки дар рӯзи қадӣ марди милиса набояд аз 168 ва ходими зан аз 160 сантиметр поён бошад ва вазни онҳо бар асоси талаботи тиббии қадди инсон бояд мувофиқат кунад. رو می‌آوریم به موضوعهای دیگر. اعلان برگزاری نمایشگاه فروش محصولات وطنی و خارجی که امروز در شهر دوشنبه برگزار شد، تعداد زیادی ساکنان کشور را در مجمع کاخ بربط جمع آورد. مسئولان میگویند این چوره‌بینی را به خاطر ترغیب و تشویق صاحبکاران تاجیکستانی و محصولات آنها تشکیل کردند. ولی با مشاهده همکاران ما خریداران از نمایشگاه اکثرا با حسیب و تخم بیرون می‌آمدند. قسمی از آنها ناراحت بودند که نتوانستند محصولات نیازشان را پیدا نمایند. نمایش و فروش چند نوع حسیب و محصولات شیری، تخم و عسل از مواد اساسی این نمایشگاه به حساب می رفت. این همه محصولات وطنی بود و از محصولات خارجی تجهیزات الکترونی از جمله چراغ و لوازمات برقی را به نمایش و فروش گذاشتند.
дар он ҳудуди 30 корхона маҳсулоти худро пешкаши сокинон намуд. Мардум ки хеле зиёд омада буд, мушоҳида мешуд ки на ҳамаи онҳо аз инҷо бо табъи болида берун мешуданд. кам будани маҳсулот сабаби аслии норозигии мардум будааст. бо вуҷуди ин сокинон аз ҳама бештар тухму ҳасиб мехариданд. ба гуфтаи онҳо нархи ин маҳсулот нисбат ба бозор каме арзонтар аст. духтарчам дар бо гирифтагии маҳсулот манан аз ваёш ширу қаймоқҳои вай истеҳсоли ҳамин хуҷанд аз тоҷикистони худам мана ин тухмҳо 21 сомон дар онҷо 24 сом. خیلی سه سومن برای ما آدمایی که میبخشید استودنت داریم و یک شوهر ما کار میکنیم ما با اینا خیلی پول است. این نمایش و فروش سال چهارم است با تشبث مدیا هولدینگ اویلا در همدستی با پالات سودا و صنعت برگزار می شود. مسئولان این چهاربینی میگویند مقصد آن زیاد کردن توجه ساکنان به تمغه و محصولات وطنی است. همچنین در دایره این نمایشگاه آزمون بهترین تمغه مالی سال برگزار شده غالبان صاحب جایزه می شوند. Здесь происходит, как я сказала, это маркетинговый проект, соответственно. این یک لایحه تجارتی است که ما برگزار میکنیم. اعضای حکمان هم از میان خود استعمالگران است. خود مردم انتخاب میکند که کدام محصولات بهتر است. Пользуются этими продукциями. صاحبکارانی که در این چهاربینی محصولات خود را آوردند میگویند تا جای این گونه نمایشگاه ها میتواند به بلند شدن آبروی کارخانه ها مساعدت کند. ما با همین نمایش ما میتوانیم که محصولات خودمان بر تمام جمهوری محصولات خودمان شناخته کنیم. خیلی یاردم میرساند برای شناخته کردن. کم بودن محصولات وطنی در این گونه چهاربینی در دایره کارشناسان سوالهایی را به میان آورده است که وقتی در داخل شرکت ها خوب معرفی نمیشوند تا کجا میتواند در خارج کشور مشتری پیدا کنند. شادمانیتیم آزادی دوشنبه. ва ҳоло як хабари ҷолиб. дар гузашта гузоришҳои зиёде нашр мешуд ки чӣ гуна қочоқбарон ҷисми худро ҳамчун восита барои интиқоли ин ва ё он мавод истифода мебаранд. аммо ин дафъа як ҷавонзане дар Колумбия барои он ки пулҳои пасандозашро ба шавҳар надиҳад онҳоро хӯрдааст. ӯ ба ҳангоми ҷанҷоли оилавӣ бо нишони эътироз чанд ба сад долларро фурӯ бурд. агар пизишкон барои берун овардани ин маблағ даст ба кор намешуданд эҳтимолан ҳаёти ин зан зери хатар қарор мегирифт. یک زن 30 ساله از کولومبیا هنگام جنجال با شوهرش تخمیناً $7,000 را فرو برده است. طبیبان این کشور آمریکای جنوبی میگویند که در یک عملیات جراحی از بطن زن 57 نقدینه $100 را بیرون آوردند. رسانه‌های محلی کولومبیا نوشتند که این زن بعضی اشیای الکترونیک خانه‌اش را فروخته آرزو داشته است که همراه با شوهرش به سیاحت رود، ولی بعد مناقشه نخواست است که این همه دارایی به شوهرش بماند و پولها را فرو برده است. رئیس مرکز جراحی شفاخانه دانشگاه سانتاندر هوان پاولو سرانو میگوید که بخشی از این مبلغ را از شکم و روده های زن بیرون آورده است. 57 دانه پول $100 از چوک شکم بیرون کرده شد. همچنان چند بسته در روده ها یافت شد. این پول ها را هم به طور طبیعی بیرون کردیم. این زن پولها را بدون پیچانیدن در متاع مخصوص فرو برده است و ظاهراً نیت نداشته است که سرمایه را پنهانی به جای امن انتقال دهد. سرانو میگوید که زنی بیچاره نمیدانست چیکار کند. خبر خوبی ورزشی هم داریم. مشزن معروف توجیک جهان قربانوف روز 3 مای در مسابقه قهرمانی بوکس آسیا در پایتخت ازبکستان به دور نیمه نهایی راه یافت. او در وزن تا 91 کیلو بر محمود صنعالله از پاکستان با حساب 5-0 پیروز شد. جهان قربانوف که در دور اول آزاد بود رقابت را از دور چهارک نهایی شروع کرد. نوبست از نتیجه این قوازمایی مشزن توجیک حداقل مدال برنجی قهرمانی آسیا را صاحب می شود. و اخباری بیشتر از این رو شما میتوانید در سامانه ما azodi.tj و شبکه‌های اجتماعی فیسبوک، ادناکلاسنیک و توییتر پیدا کنید. ویدیوهای ما در آزادی ویدیو یوتیوب نیز نشر می شود. تشکر که وقت خود را صرف کردید و ما را همراهی نمودید. خدا نگهدار هر یک شما و تا برنامه فردا.